بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، آج کی یہ ویڈیو آپ کو لوگوں کے لیے بہت ہی خاص ہونے والی ہے۔ آج کی اس ویڈیو میں آپ حضرات کے سامنے پاکستان میری ٹائم میوزیم پارک کی سیر بھی آپ کو کرائیں، اس کے ساتھ ساتھ سورہ رحمان کی دلکش اور خوبصورت آواز میں تلاوت کلام پاک بھی آپ حضرات کے سامنے پیش کی جائے گی۔ تو آپ پارک کے مختلف حصوں کا نظارہ بھی ساتھ ساتھ دیکھ لیجیے گا اور اس کے ساتھ سورہ رحمان کی تلاوت بھی سنتے جائیے گا، اور ماشاءاللہ تھوڑا سا تعارف کرواتے ہیں اس پارک کی، پھر اس کے بعد سورہ رحمان کی تلاوت بھی آپ لوگوں کے سامنے پیش کرتے ہیں۔ پیارے دوستو، یہ پارک اپنی خوبصورتی کے لیے اپنی مثال آپ ہے۔ اس کے باغات آپ دیکھ سکتے ہو، اور بیچ میں بڑی سی کشتی پارک کی خوبصورتی میں مزید اضافہ کر رہی ہے۔ یہ پارک کے مختلف حصے کا آپ لوگ سیر کر سکتے ہو، اور یہ ہوائی جہاز پاک نیوی والوں کا، اور اس کے ساتھ ساتھ مختلف مقامات، مختلف پیارے پھل اور پودے بھی آپ دیکھ سکتے ہو۔ مختلف قسم کے درخت یہاں پہ کھجور کے لگے ہوئے ہیں، اور چھوٹی سی بڑی سی یہ کشتی آپ لوگوں کے سامنے نظر آ رہی ہے، اور اس کے ساتھ بحری ایک بڑا جہاز بھی یہاں پہ موجود ہے۔ تو جہاز اس پارک کے مختلف حصوں کی سیر آپ کو کراتے ہیں، جو پوجی تمغے ہوتے ہیں وہ بھی آپ حضرات کے سامنے دکھاتے ہیں، یہ آپ دیکھ سکتے ہیں۔ اور یہ 6 ستمبر کا دن ہے، 6 ستمبر کا دن ہے یہ، اور اس دن ہم لوگوں نے اس پارک کی یہ خوبصورت سی ویڈیو بنائی تھی، اور یہ اس پارک کا جو مین گیٹ ہے، مین ڈور ہے، اس کا منظر آپ لوگوں کے سامنے ہے، اور یہ پاک ترنگا پاکستان کا جھنڈا اس پارک کی خوبصورتی میں اپنی مثال آپ ہے، اور ہر طرف لوگوں کو کہلا رہا ہے کہ پاکستان زندہ باد، پاکستان زندہ باد، اور ہر طرف پاکستان کے جھنڈے آپ لوگوں کے سامنے نظر آ رہے ہیں۔ ہر ایک بندے نے پاکستان کا قومی لباس زیب تن کیا ہوا ہے، سفید لباس زیب تن کیا ہوا ہے بہت سارے لوگوں نے، اور پاکستان سے محبت کا اظہار کر رہے ہیں۔ اور یہ پاکستان میوزیم کی طرف ہم لوگ بڑھ رہے ہیں آہستہ آہستہ پاکستان، اور یہ بچوں کو کندھے پہ اٹھایا ہوا ہے۔ بہت ہی خوبصورت منظر، بہت ہی خوبصورت منظر، اور اسی کے ساتھ آغاز کر دیتے ہیں تلاوت کلام پاک کی۔ تو تلاوت کلام پاک بھی سنیے گا، اور پاک بحریے کا قیمتی گولڈ میڈل اور اعزازات اور مختلف قسم کرتے ہیں تلاوت کلام پاک کی۔ پلیز اس ویڈیو کو مکمل دیکھ لیجیے گا، اور اس ویڈیو کو لائک اور شیئر ضرور کیجیے گا۔ جزاکم اللہ خیرا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان
مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن فبأي آلاء ربكما تكذبان ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على فرش
بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدهامتان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حسان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام بسم الله الرحمن الرحيم عما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وأزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا
وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول يا ليتني كنت ترابا صدق الله العظيم जज़ाकुमुल्लाह। प्यारे दोस्तों, आप लोगों ने सूरह रहमान की तिलावत भी सुनी और सूरत नबा अम्मा पारे की तिलावत भी आप लोगों ने सुनी और माशाल्लाह ये पार्क का मंजर आप लोग देख रहे हो। और मैं चाहता तो इस वीडियो पे मिल्ली नगमे भी लगा लेता, लेकिन मिल्ली नगमे आप चाहे किसी दूसरे का कंटेंट, जितने भी हमारे यूट्यूबर्स आती है वो कोई सॉन्ग लगाते हैं या मिल्ली नगमे लगाते हैं, तो अगर किसी दूसरे की चीज़ आप लगाओगे, इल्ला ये कि आप लाइसेंस वगैरह भी लगा लो, लेकिन अभी नहीं तो 2 महीने बाद, 3 महीने बाद, 4 महीने बाद उस पर लाजमी कॉपीराइट आता है। तो ये तिलावत लगाइएगा। किसी को भी तिलावत दरकार हो तो हम हाजिर हैं। इंशाल्लाह हम आपको तिलावत कलाम पाक की वीडियोस देते रहेंगे। और लाइक तो ज़रूर कीजिएगा और शेयर लाजमी कीजिएगा। इजाज़त चाहता हूँ प्यारे दोस्तों, अल्लाह हाफिज़।